ڊسٽرڪٽ رپورٽ، سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب S S P Sanghar Ghulam Nabi Kerio جي هدايتن تي S D P O Tando Adam doctor Muhammad Musa Abro ۽ S H O Tando Adam Ghulam Shabbir Dalwani پنهنجي ماتحت عملي سان ڳجهي اطلاع تي ٽنڊو آدم جي علائقي ٺل آباد ۾ ماوا گٽڪا تيار ڪرڻ واري فيڪٽري تي ڇاپو هڻي 151 ڪلو سوپاري، پنج ڪلو چونو، 50 ڪلو گرام گٽڪا پيڪنگ لاء استعمال ٿيندڙ ريپر ۽ اليڪٽرڪ ويڊ مشين هٿ ڪري جوابدار راشد علي کي گرفتار ڪري ورتو جڏهن ته جوابدار معشوق علي خاصخيلي موقعي تان فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويو ان کان علاوه سڄي ضلعي جي مختلف ٿاڻن تي منشيات خلاف ڪاروايون ڪندي S H O Khuhro S H O Darya Khan Rind جي اڳواڻي ۾ منشيات فروش رميش ڪولهي نور محمد ماشي جي قبضي مان 37 ليٽر ديسي شراب فدا حسين زرداري ۽ سجاد رند وٽان 800 گٽڪا پڙيون هٿ ڪيون ويون. ايس ايڇ او منگلي ڪارروائي ڪندي منشيات فروش عورت ميرزادي کوسو وٽان 125 گرام چرس هٿ ڪري ورتو. گرفتار ٿيل منشيات فروشن خلاف منشيات ايڪٽ جي قلمن تحت ڪيس داخل ڪيو ويو.